آی، آی. آبی خجه، روخت مهتاب لیه، لبای تو مثل گلگلاب لیه. اگو رایی که خون مه سیل می‌کدی، دو چیمای تو پله شراب لیه. یک دقیقه. ای خدا، نه شرن دیمنده. ای خدا. برو برشید مایه 14 را توخ کد. بلند بیه سفید چهره را توخ کد. مگه کلاغ را تو چی می‌بینی که قارقار می‌کند؟ تو زبانش را نمی‌فهمی، عاشق شده است، یار یار می‌کند. اور چیمه کلوخ باد دیده، دلم ده دام تو افتاده دیده. دو رفیق خوب را. یعنی آره دیگه وقتا آدم رفیقای خاص نه دیگه. Ladies and gentlemen, boys and girls, welcome to Rozgar Media. دوستا، آقای زکی علیزاده یک چند روز باز باد سفر می‌کنه. امروز هم یک برنامه گودبای گرفته بود دیگه که دوستا شرکت کده. سنو طرف تو اسودی میایه. موگه اسودینم د پیله چای دلبر، ټکر نم با لب خرمای دلبر. نبات و قنوار خرشت مشدی ما، کاش که زیر دندانای دلبر. همی استعداد آقای سروری یک کف بزنین، نمی بنده خدا. دمت گرم. اره دیگه ایر ما همیتر از دروغ گفتم، مسعودی من خوشحال میشم که بعضی زوجا چی اگه همیتر عاشقانه رمانتیک شیشته، واقعا یعنی ما می‌گفتم ای کاش من جوان می‌بودی، حالا یه ازدواج می‌کردم، اینجور میشیشتم دیگه. آره. آره. نه دیگه مو ایرانی خیلی قویشته. امی عاشقی پاس پیری بیخی بیجرگیه. نه، او رقم نیه. تو شراب کهنه شود، نشه دیگر دارد. بس شاعر میگه نگو که پیر شده که تو را عاشقی نمیزیبه. ای شراب که کهنه شود، نشه دیگر دارد. امی شراب لگت که کهنه میشه، او گیج زیاد می‌کنه آدم را. اجون؟ آره. ارزانی زیادتر ده آدم بده. آره دوستا، دیگه مو شمور زیاد ده انتظار نمیلی. بیدیم کیک کٹ کنی که برنامه همیتر طولانی شنه که چی رقم میشه. آقای علیزاده عزیز، ما دیق میشیم که تو موری، ولی چیز کار کنی دیگه، آخر شی رفتونه. اگر اینجی هر قدر دیر بشه باید بریم. کار، بار، روزگار، زندگی همونجیه نه؟ بله، بله. آره دیگه. آقای سلمی صاحب، کدامش کردید؟ ایش که ما آوردم کردید یا ایش خود چه آورده کردید؟ دوستای نازنین، دیگه آدم بسیار خوش میشه که اینیتر رفیقار دره، آقای سروری عزیز دره و مو بسیار یک لحظات خوب با هم داشتیم از زمانی که مو آشنا شدیم تا امیال را. انشالله که همیشه همیته باشیم مثل یک برادر وری. و دوستای نازنین، اینی کیک را که آورده از طرف چینل آقای سروری و ایشم رفیقای گلیم که امرایم همکاره، خان جویا. دیگه اینمی ره جور کده، این چطور خوب گلگلای جور کده، بلیش انزو رقم رقم گل زده، ایش را سروری عزیز که استه سرخ پوش کده آورده. دیگه آدم اینی رقم رفقا داشتش که روی دم را سرخ کنه. آخر کار که استه، اگر یاد مانده باشد ویدیو را برین سیل کن در چینل آقای ضیای سلیمی. دیگه آخر کار تخم مرغا بود که در سر از ما تک زد. برین سیل کن، بسیار یک تایم خوب بود. هم امروز خوب بود که ما یک دانه لباس اشتپنی آورده، مگر نه کس در خانه مار نمیشت. دیگه اینی تر رفیقا داشته که تخم مرغ هم گیر کرده سر دم، دیگه بوتل هم گیر کرده سر دم، این رقم کیکای سرخ و رنگارنگ بیرم. بسیار خوش هستم که امرای آقای سروری، آقای سلیمی، آقای محمدی، بازم رضا سروری و آقای زکی صاحب، چطور قد از اونا که تر آشنای خیلی قایم دایم خوش هستنی؟ او طرف بیتا. اینا دیگه تاج سر، زمانی که امیتا کوبای هم میه، ورزش کده نه، از چی جیم میه دیگه، همیشه امیته آماده معلوم میشه که برای فایت حاضره دیگه. ای کاوبای پوشیده نه؟ شاعری میگه، میگه ای بچه بای، پتلونش کوبای، دانی پانتون مخوره چای. ای راستیشی، همو چای هم مخوره، چای را که است دو دنی مخوره، یکی آقای سروری و یکی آقای خرمی، هم دو دو دنه ر مگه ایر کس جنگ بدی، دو دنه پیله ر یک دفعه بال منه دیگه. ونه دو دنه پیله ر یک دفعه بال منه. بور پاسان مفامی ره، یال نمفامی. یال شد؟ دیگه بسیار یک زوج خوب و همیشه کسته با لب خندانه دیگه. اگان جوگارم مگه و خوار گل مم همیشه امیته زیبا و مقبول و چادرای خوب شی دیگه. مثل که تو گفتی، اونا هم کس زیاد تحفه دره، صادر گفت از یک نفر تحفه و چادرش از دیگه کس، از تو هم که انگشتری تو از آقای سلیمی بوده میشه؟ نه، باز دوستا داره. دیگه دیگایش میلم میسپرم به شما هر دو. علی ناگفتنم نمین پیشتر آبی خجای تلفن کده بودم و یوتیوبر مورد علاقه پاک مو. بله. از انگلیس دیگه زیاد تبرکی گفت، گفت ای کاش من می بودم اینجا، این برنامه شما خیلی عالی می بود، نه؟ والله اگه می تو گفتشه؟ نه. نه، من می بودم این. نه، ما امور کم او اشتباه گفت، ما اگه منجم بود می برنامه خیلی قشنگ می‌شد، نه؟ خو نشد دیگه، کم دلدردی های داشت، بعضی ویدیوهایش دیلیت شده بود، دیگه شده بود دیگه. شما را از طرف از خود که گودبای گفت، آبی خجای اگر تو کرد. زنده باشد، هر جایی که باشد شاد و خرم باشد دیگه. کاش که مینی مو بود، مجلس از مو خوبتر و بهترتر می‌شد، جایش خالی دیگه. مگه آبی خجای روخت مهتاب لیه، لبای تو مثل گلگلاب لیه. اگر رایی که خونمه سیل می‌کردی، دو چیمای تو پله شراب لیه. چطور؟ همو تا چشمای شرابی، لبای همو تر گفته از مردم که اناری. اره، خیلی عالی بود دیگه. خوب شم میشه. تو در سوال خیلی قوی امی آقای خرمی را و خوارجان می هیچ پرسان ننه که چی رقم آشنا شده؟ پرسان کده؟ پرسان کده؟ او گفت که همون روزی که ما پیدا شدم، من دمو چادر نیلی آشنا شدم. من سر کوچه ششتم، من آی بای کردم، برادرش آمد و رسوا شدم من. به به، همی کلیش هم که در سرش دشه. آره دیگه، ای ما پرسان کردم اونا، آره. از اونا خو پرسان کده، از این دو زوجی بسیار موفق، از یا خو هیچ پرسان نکده. از اینا ولا. یک دنش ما بیدی دور اینا دیگه سوالا کنو، به خاطر از اینکه تو خیلی قوی دمی سوال. ولا مگه شاعر مگه نه، من میگم، مگه به پایت کرمج داره، به سرم جنبش داره، تو رو میگم جون مرگ چی لبی کشمش داره. اینا جلا خاردی شما رو می‌خوام معنای از شعرها را این مردم از خان پرسید. خان مونده بود دفتر. اینم هوا گرمه که مغز سر مجوشه، شیرین بند دل مدگو مدوشه. گرفتی مطلب نه؟ بله. به دل گفتم که یک ما خشی بگیرم، گفت به لب خندید که گوساله مچوشه. دوستا دیگه ای بابت از این دو زوج نازنین گفتی سوال کنه، ما دیگه سوال ندارم، ولی هردویشی یکش ماه 14، یکش ماه 12. فرق نداره، واقعا عالی. 12 آقای مه، 14 لاله مه. نه، 12 خیلی نوتک. مگه که خود ما اینجا دل ما جاغریه، دل ما گرو پیش نوتک پریه. یعنی واقعا که خو چی دیگه، یعنی 12 زیاد نوتک. بعد خورجانم که شعر شی حتما در چنده. اینمی شعرها که ما گفتم شاید نصفه شی از ثریا جان باشه. این شعرها پاک از من نیه، از او بگر، از او بگر، از او بگر و شاید 95% شی از ثریا باشه که این ما 5% شی ما خواندم، 90% خود شی می‌خوانه اینا. 95% از توه، یگو 5% دیگه خوانده شه. این مایک هم آقای کی؟ این مایک است، مایک است. نزدیک. خب. خود از یاد بخوان یا همی قدر آقای سروری که از یاد می‌خوانه، تو یک دونه از یاد خوانده نمی‌تونی؟ آقای سروری پیشتر مو چیز را گفته، بخوانم مقصد مو. خنده‌دار، امور کم دیگه. اور چشمه کلو خاک باده دیده، دلم ده دام تو افتاده دیده. اگر امروز لب چشمه نیایی، تمام عمر مه در باده دیده. به به. دوستای نازنین، انمی سروری را، آقای سروری را، یاسین سروری را بورین کانال شی لایک کن، سابسکرایب کن که دمی مجلس هم میشه مور کس لیلگک کده استه، ده هر کجا که موری لیلگک کده استه. سینی باکلور در راه استاد نمگه که است من موبایل خوره یک دفعه او را پیچیق منم، میگم من سابسکرایب شد، بر بخیر. دیگه د مری کالونی کس ده یک کلی گیرش توپ منه. یک دانه کیله یا کی شفتالو میدیه، مگه من موبایل خو ما یک کار درم. چبوک مورا سابسکرایب نه. دیگه چطور هستی؟ شکر، سب ما میگیرم. جوان جوره، خوب بخیری؟ شکر آقای علیزاده، شما خوب هستین؟ بخیرین؟ د پشت کمره نی، د پیش کمره. والا. نه، د پیش کمره که امرای آقای سروری رفته، چی احساس می‌کردی دمو زمان؟ والا یک احساس، چی بگم، احساس سخت که آدم انتر منی یک رقم گور که انتر بند شونه دیگه. اونجی اون اولنه شات شما دیده باشین که سروری تام شه، ده اونجی خیلی ترکی هیچ چیز نیسته. بس دویم دفعه که ما تام شم، باز کمره را کنجغه لایت هم می‌گیرم که تا معلوم بیدیه. مگر ما ای چیز هم سوچ منم، ای چیز موگم که آسه او آدم که پیش کمره است امو قز محنت منه، مگر پس پشت کمره او آدم است، اونا هم قز محنت منه. اینال ما تو خودم سروری تا شد، یک تنها خود خو گرفت کردین، می دو دانه مایک اینجا فیت کد تا شد. ما که بودم، ده ای دست ما لایت بود، ده ای دست کمره بود. ما حیران منده، ما خود خو بگیرم، کمره خو بگیرم یا لایت بگیرم؟ آفرین. دیگه بسیار یک دور دراز نکو. بسیار یک مطلب احساسی بد بود. تو آخون مگدی چه سخنرانی می‌کردی؟ برای یک ما پرسان کنم چی احساس کردی، یک دور دراز کردی که ما لایت گرفتم، ما کمره گرفتم که کش کردم، بر کردم. نه، تو احساس گفتی، نه ما سخته دیگه. بس خلاص دیگه، احساس گفتی، بسیار خوب احساس داشت. یا بد احساس. اگر دور دراز کردی، ببخشید. خوبه که تو پشت کمره. گپای خو پس می‌گیرم. خوبه که پشت کمره یک نک وقتا که تو گپای خو پس می‌گیرم. مور کسم کشتی. امی امروز چی احساس داری؟ خیلی خوشحال معلوم میشه. والله احساس خوب است دیگه، در کنار اشی شمول جوان که بای احساس خوب یعنی نباشه، طرف خودش. دوستای نازنین، ما در ری هستم، میگه ما خیلی خوب احساس دارم تو زینج موری. نه، ما در کنار دوستم، از این خاطر احساس خوبه و که تو موری یک احساس دیگه. آدم میمد در پشت کمره مت دیق استاد، فقط به کس دیر زنبور کنده. یعنی امروز که ما رئی رئی هستم، این میگه ما بسیار خوشحال هستم که در جمع شما هستم، ولی تو را امزین چه رئی نه. زنبور کند آدم دیدن توپ توپ منه، آدم احساس که آدم پیسه آدم دوزیشت، آدم هم میشه کی برد ایره. خو. اینی قصه. زنده باشی، امرای تو شوخی منم. تشکر. ما بسیار خوشحال هستم که تو در مجلس امروز در پیش کمره. شوخیای شم زیاد خوش اومد. زنده باشی. ما گو دوستای نازنین شوخی منم از خاطر ازی که اینا امو اندروالای بسیار نزدیکه، همیشه کس همکار استه، موری در مجلس. خوش باش. قد کسی آدم شوخی منه که واقعا خوش میه. سر کسی آدم قار میشه که او نزدیکه. دوست داره، بله. آفرین. بله، بله. او اگر دور باشه خو دوره دیگه. نمونه آدم دوره. نوبت می‌رسه آقای محمدی عزیز که بسیار یک آدم شریف، خوب، نازنین. شعرهای خو دیگه امزین شروع کو که برای ما بگی. آقای، ما سلام خو دیدم نه، آقای علیزاده عزیز. باز عزیزا، ما فقط از آقای علیزاده همی توقع دارم که از ما شعر پرسان نکنه. خاطر که یاد نداشته شه، آدم بی سواد دیگه، ما شعر از کجا کدوم؟ خیر، گو کل دیگه کو. دانس خو بلدی، ها؟ متنی؟ آره، اوش بلدی. یا به حساب کسته یگون کلای دیگه، ها؟ آره، آره. نه، او چیزا رو بلدیم. خب. مقصد بازم امروز خیلی خوشحالیم. آقای علیزاده از یک طرف خو مور خو دیقی، باز از یک طرف دیگه خیلی خوشحالیم دمینجی یک چند مدتی که اینا بودن، با چندین برنامه‌ای که یک جای بودی، بسیار خوش تیر می‌شد. بسیار یک آدمی خوش طبیعت، بسیار یک آدمی خوش برخورد. یعنی واقعا یعنی می آدم مفهمه امو روز خو مثال قنج ازینا تیر میشه، یک خاطره بخش ازمو ثبت میشه. زنده باشی، تشکر آقای محمدی. آره، آقای علیزاده عزیز، اینا دیگه فقط شعر اگر آقای سروری بخش از ما او خو بوجی شعر، او کشور دیگه سعی بال میشه که یک شعر کلام. آره، باز اینال از نگاهش. تکراری میشه دیگه. نه، تکراری نیه. آره آقای علیزاده عزیز، اینال فقط تو دیگه خواست کنه، اینال ما خو دیگه شعر. چطوره هوا، چطوره امروز؟ هوا خو بسیار امی یک موسم خوبه که اینال اینی ټایمای بعد از ظهره. بسیار خوب هوایه. باز خصوصا این دی محیطی که مو شیشته، بسیار یک جای خوبه. واقعا شما یک جای خوب را انتخاب کردین، بسیار یک جای عالیه. دوستان، نوبت رسید ده امو کیک کٹ کردن یا قطع کردن میگه، چی میگه، امزمو دیگه ایش خود کن لالی، دم جگر تو نفس. باید هر سه کس دست بگیری که میتا اول از تو را. ایر بقدر مو هر سه دست بگیری دیگه. آخر یا دور از آودان قورت کنه. دوستای نازنین، دیگه رفتیم بخیر، مو سه نفر رفتیم، شما باید دیگه بریم. تیاره رفت. به به، به به. تشکر خاص از آقای سروری عزیز که کیکی مقبول سرخ را برده. جون، لا قربان بر داداش، قابل شما نداری دیگه. امو قاب رو بیدی. قاب. قاب. در ایرونی قاب میگه دیگه، آره؟ امو قوم را که قوم میگه. ایرانی دیگه کلمه رو غیر میدی دیگه. حالا اول همی چند زوزاد هم نار بیدی. یک زمان خرابی نکنه. ای خیلی کیک عالیه. ما وی لکی صاحب را دانه شیرین کنیم تا خوب ریزگک. جوانی ریزگک، من نوکری تو. به به. آقای سلمی صاحب، عالی بود. آقای محمدی صاحب، آقای یاسین سروری، بیشکتان. آرام شد آقای یاسین سروری. نه، این آرام نشده، این نموفامه. گیر ما اینا خودم خودم. آقای زکی صاحب، ما خودم. تو چرب نه. نه، سر. چرب. یک شعر نموگی تو؟ نه والا. نه، نه، نه. اونش بیدی، اون ما جو آهنگ هندی نموفامه، ولی گوش مونم. نه، او کار نکن، کار نکن. پیش خور میز. بله. خودتم برو، کی؟ زکی. بله. لحظه خداحافظی، لحظه نالگو. از بله گل چی حلال کنی یا نه که از یک گل بای علیزاده هم، علیزاده را. چی؟ بیا دیگه، بیا. دوست خو برادری دیگه. اللهم. به به، به به. مرد دیگه، بس، بس، بس. بس. مهارت سیکو آقای علیزاده. بله، خب بله. دیگه خداوند انشالله شما رو حفظ کنه، آقای سروری، آقای سلیمی، دوستای دیگه نهایت عزیز. انشالله در راه نیک هدایت کنه. دیگه برنامه هم شما کمی تیار کنیم، بلکه از خدا مرمین شیشته بیلیم. چون پاسپورت شم جور است، مو ویزا تا جور نمیشه. خب، انشالله علیزاده برار بخیر بوری و بخیر برگردی. زنده باشی. و نظر به همی کیک زود برمیگردی. خب. نظر دمی تو ساختم زود کسایی که پال میدیه. نه، نه، او بی فال، بی دیگه، او معلومه. خاطر گلای رنگارنگ. آها، یک رنگارنگ بود، حتما زود میادم. پس، پس زود پس می. اینا پنجه رو بیدیم و تکمیل کنه. اینا باش که ما تو را از دیست خو نه، یک دانه کیک میدیم. او رقم باز دیر می. نه، نه، فقط یک تور میدیم. نه، نه، آقا زاده، به خدا زمان دیر می. خداوند تو را دیر می میگه. نه، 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 ما دیر ما من خیره. پروا ندارم. لیکن یک نه، کاغذ. دیرتر می. بیش تو خان رم دسته از دیست خو. ما را اگه بیدی خو لا دیرتر می، والا اگه دیر نی. بیا، دام خو زود بایی. آقای. اما ویدیو تو خیلی خیلی قصه. دیرتر می. دیگه سلامت باشین. یعنی کیک امرای دوستا و پرسنل قصر گل هم شریک کنین، امرای دیگه دوستایی که در دیگه کابینا و دیگه میزا و تختا شیشته هم شریک کنین. دیگه آقای علیزاده ده ای 3 ماه بود، 1 ماه بود، 20 روز بود، چقدر؟ 2 ماه. 2 ماه. 2 ماه چطور گذشت؟ خوش گذشت، بد گذشت؟ خوب بود، امرای شما که باشی همیشه خوش می‌گذره. و تشکر از تک تک شما و بسیار برای من خوش تیر شد. ما هیچ نفهمیدم که یک روز بود، یک هفته شد یا که 2 ماه شد. کی پس میای بخیر؟ بخیر، الله را اگه زندگی بود. زمستان دیگه پس. یک 3 ماه باقی. 3 ماه. انشالله بخیر بایی. باز شما دوستا رو بگیریم انشالله که یک روز شا. البته شاید یک چیز ساده به نظر برسه، ولی اینمی جمعی که هست، اینمی جمعی که درو تصویر و فیلم ها درو ثبت میشه، اینمی جمع ممکنه دیگه تکرار نشه در تمام زندگی. دیگه نمیشه. یک روزی ممکن علیزاده باشه، ما نباشم، یک روز ما باشیم، عابد نباشه. یک جمع شدیم به مناسبت رفتن علیزاده عزیز. اینمی را گرامی می‌داریم، اینمی را قدر می‌کنیم، اینمی را به عنوان یک یادگار قشنگ ثبت می‌کنیم. اینمی یادگاری چینل روزگار میدیا باشه، چون همی عمر انسان پایداری نداره و اتفاقاتی که در زندگی آدم میایه غیر قابل پیش بینیه. ممکنه یک روز ما اینجا باشیم، روز دیگه جای دیگه. و دیگه این جمع شدن، این ترکیب، این جمع ثبت خیلی احتمالش پایینه. انشالله ما آرزو می‌کنیم که جمع شد. زنده باشی. یعنی مو هیچ در ذهنم نمی‌آمد که مو آقای خرمی را یک روز نزدیک ببینیم. یعنی ما هیچ در ذهنم نمی‌آمد که ما یک روز خرمی را، فاطمه آقای را ما از نزدیک بشنم. خصوصا ثریا آقای، ما در بیزر ویدیو شاد می‌دیدیم اینا شعرخوانی می‌کرد. گفته خرمی اینمی دیگه نخد در زندگی مو تکرار شنه که مو اینقدر جمع ما جمع باشه، قدر از این لمحه یا از این با همی که امینال هستیم، قدر از این شاید در دل هر کدام از مو تا یک آخری عمر را بومنه که مو ویدیوهای خو توخ کنی که در این رقم صمیمیت شیشته بودی. واقعا عالی بود. گفتش ایرانی عالی بود. رای نم بیده؟ سلمی چیز میگه، موسموس مونه. این بچه همیشه گو چیز. این دیقه یک چند روز بعد دیگه این مسافرت مونه دیگه. ای را برین در چینل چی سای کین که در کجا موره. مو یالا نموگی برای شما آقای خرمی. آره، انشالله در گودبای پارتی آقای سلمی هم شاید علیزاده نباشه. آفرین. در گودبای پارتی آقای سروری ممکن سلیمی نباشه. یک ما و خانی دیگه گودبای پارتی نداریم. ما هستیم اینجا. تو غمگین نشو خان. با خدا غمگین نشو. ما خیلی خوشحالم، ما بسیار خوشحالم. پروا نداره، گودبای پارتی دیگه اشکال نداره، ها؟ نه، این خو جگر شد، این دل شکست. اینا تمام چی حساب داره. شما هم یک روز پرواز کنید. آقای سروری، اینا تمام چی بخیر یک روز حساب داره. و ما خان جایا باید. دیگه کارای که علیزاده مونه باید خان جمع کنه. زنده باشی، تشکر خرمی عزیز. یال دیگه پس برگشت موره که کار که بخیر دیگه. پنجه؟ اوی تبال هست نه؟ و اینالی برنامه دیگه تقریبا پایان جمع شنه. دیگه خلاص، خداحافظ دوستا. See you tomorrow. خب دوستای عزیز، برنامه از مو نزدیک که خلاص شنه. از او پیش که خلاص میشه، امروز یک دو خیلی جوان اینجا شیشته دیگه. از او پیش خلاص شنه، بلده کنه یک شعر و اشعار هم باشه. اجازه شما. شاعر میگه، ما نمیگم، خب؟ موگه فاطمه جان که مسخندی می‌کنه، لب و دندون چی نوربندی می‌کنه، مابین دخترو که ایسته موشه، بیش از پد بلندی می‌کنه. باز چی میگه؟ موگه ثریا جان عجب بیه کشیده، اون طور بیه را هیچ آدم ندیده. قاش باریک کمند رستم زال، دل عاشق کده تیکه تیکه. خب دوستان، با این شعر، با این جمعیت دیگه. دوستای عزیز، ما چیز نگویم، بود کاش که ما هم دختر ما بودم، سروری بریزو هم می‌خوان. نمی‌خوانه، از اون چیزای می‌خوانه. زکی گله کرد. موگه زکی جان، کاش که تو دختر مو بودی، سر بامی از او دلبر مو بودی. ملاق زده میششتم زی پیش پای تو، از احوال دلم خبر مو بودی. این دوستای نازنین، شما سی کین فرق، چه قس فرق میه. از وار که می‌خوانه همون تا ساخت ملایی کشکی می‌خوانه، از مر که می‌خوانه و سرسرکی بیشت. نه، او تره که آقای زکی جان، یک شعر که آقا برای خانما می‌خوانه، او دیگر می‌خوانه. بعضی برای بچکو دیگه سرسرکی. اصلا بلده بچه شعر وجود نداره. نه، نه، شعر بلده بچه باید یگان بانو بخوانه، نه؟ بعد او دیگه مو بلده بچه خودمون بخوانیم خوش نمایه. آقای سروری، شاعر چی موگه سی کو. موگه کلاغ را، کلاغ خو می‌فهمی؟ قلغ، قلغ، قلغ سیاه کسته. موگه کلاغ را تو چی می‌بینی که قار قار می‌کند؟ تو زبانش را نمی‌فهمی، عاشق شده است یار یار می‌کند. ای عاشقای دل شکسته، همین چکچکوی تان یاد نبود. آره دیگه، اینا مطلب د علیزاده و سلیمی میدیم که بسیار آرام شده. سلیمی سی کس بسیار امو تا خپ ششته، امیال کس ما ایر که فکر منم نه، ای د گو جای مپاله که باش، د گو چیز پیدا کنه. ای دیگه دمی هر برنامه که باشد یک کار میگه. چیه؟ نه، سلیمی موگه، بس بلده سلیمی شاعر موگه، البته ما نمیگم، خب موگه سلیمی جان نشسته دیق و دلتنگ، مردم موگه که خورده دانه بنگ. نه بنگ داشتم نه خورده هم دانه هش را، حکیمه رفته و خلقش شده تنگ. به به. آره، خلق تنگ نشه. یه روز با هم دیگه می‌رسید. یه روزی میه انشالله. آره. اینا با آقای سلیمی میدیم که مجلس نمینجی خاتمه بیته دیگه. جانم هستی سلیمی. خب دوستا، دمی زمزمه رفتن آقای علیزاده است. واقعا جای خوشحالی است که ما در این جمع هستیم و چنین عزیزار در کنار خود داریم. گپ خیلی مهمتره که اینمی تو باید مفید باشیم در جامعه خود. مثل آقای علیزاده واری کم از کم ما که خودم مشاهده مونم برای چهار پنج نفر کار ایجاد کرده در امی کویته زیبا، در شرایطی که بیکاری خیلی زیاد است. کم از کم برای یک چهار پنج نفر کار ایجاد کرده، برای خودش یا برای یک کسی دیگه، به درد کسی دیگه مخلوق علاق. دیگه دایم باید مثبت باشیم، سالم در جامعه باید کار کنیم. من از یک واقعیت یادم آمد در جامعه مو، آقای سروری، مو در جامعه که زندگی می‌کردیم قبلا، کسایی که از خارج میماد، از بیرون از کشور میماد، چون اونا پیسه بیشتر داشتن، بچه را اونا زیادتر، مثلا مو همسن سال ما را، حالا فکر که حتی خود ما را که ما خود خودم مثلا پاک نترسیم اینجا یک چیزی نشونه، بچه ها را رسته بگر به خوشگذرانی کردن مبردن و هر نوع مثلا چیزای اپدیت شده نو را برشان نشان می‌دادن. جامعه را به یک سمت و سوی واقعا بحرانی بردن و امیال مو بچه ها به درد خود خو نه، به درد جامعه نه و به درد مردن نمخوره. یعنی یک رسم رواجای بسیار بد و بی‌معنا را در جامعه میگذاشتن، صرف به خاطر از اینکه اونا پول داشتن و امو پول باعث بدبخت کردن خیلی بچه ها می‌شدن. و چی خوبتر و سالمتری که آقای سروری میه، آقای علیزاده میان در جامعه، اینا را اگر از 100 فیصد، 80 فیصد کارشان سالم هستن، 20 فیصدش ما به عنوان یک رفیقش، ما به عنوان یک دوستش، یک کسی که از منطقهش هستم، بیخی ما میگیم بد، 20 فیصد چه، 80 درصد به درد جامعه مخوره. پس اینا رو باید سپورت کنیم. به هر صورت آقای علیزاده، به امید از که هر باری که در این جامعه بای به درد مردم بخوری، حداقل به درد اونمو بچه‌ای که زکریا نام داشت که در غول خانه خو یک اکشن کرده بود که از خوشحالی دستش گرفته بودی، از این یک سر کوچه بال کده بردی، بله، به دردش خوردی. و آقای سروری هم که خیلی به درد جامعه مخوره، یعنی می‌تونه مفید باشین به جامعه و از امو رفیقایی که در جامعه که ما قبلا زندگی می‌کردیم از اونا نباشین انشالله. دوستتان داریم، بخیر بری به سرمنزل خود، مصروف کاروبار خود باشین. زنده باشی. تشکر از آقای سلیمی و سروری عزیز و آقای محمدی، باقی برادرا و خانما که شیشته. دیگه ما بسیار خوشحال هستم که در جمع از اینا استم و این فیلم هم که گرفته میشه برای یادگاری، برای ازی که مو یک روز دیگه هم روبرو شنی، یک جای شنیم. ما تشکری منم از همه ازنا که امروز اینجی شرکت کده تا که یک گودبای پارتی بری از ما بگیره و انشالله که همه شی شاد و خرم باشد و تشکری خاص از مجلس از ما دیگه. دیگه ما چیزی گفتنی ندرم، یالم که استه کم کم همیته اویه منده دیگه. چیه، اینال اگر ما خود خو زیاد چی کنم، باز مورم دیگه د دیگه صوت. چیزی کو یک نو خداحافظ. یار، واقعا دل تو نازک بود آقای. ای بابا، از این علیرضا چی رقم دیر دور شنم، سروری چی قس دور شنم، آینده ملبورن سالمی چی رقم مشکلم. یار، خیلی دل تو نازک بود. انشالله بر نکو آقای زاده، نکو دیگه، خدا بابا بیامرزه. نکو بابا، خدا بیامرزه. ای نه بابا، تا پیش سالمی چی رقم برو؟ چیزی از طرف خدای دیگه، داد خدای، راضی باش. نه، دکان آبی سکین چی؟ راضی باش آقای زاده. ای بابا، دردی چقنای سروری چی رقم برو؟ آقای سروری صبر، آقای کی؟ ای بابا، خان جویار ده کجا کنم؟ ای خان جویا ده کجایی ده دردم بخوری؟ ای بابا، او سلیمی بابا ما اینگم ده کجا شد؟ تو یک پورا کن، خیر، و یک پورا کن. ای بابا، ای بابا، محمدی ده کجا شد؟ ای دستمال کاغذی آقای زاده. ای خورمی قد از کولای شده کجا کنم؟ ای بابا، ای کوبای بویم ده کجا شد؟ ای بابا، آ خدا، آ خدا، مردم یا نزدیک کو دیگه. ما چی رقم دمنی تیاره سوار شده بورم پسکی ناروی؟ ای خدا، ده او قدی اخی یا ده گرمی فیض ببره، ای خدا. تمام آقیل از آجای تعریف نه، خدا بیامرزه دیگه. ای بابا، ای کیک رنگیر که بری مردین، ای خدا، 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 سروری رو مگیم دیگه، اموت که نه دیگه، ای خدا. بس، لا حول ولا. یک دقیقه. ای خدا، نه شرم دیمنده. ای خدا، ای بابا، ای بابا. ای، ای، کار کردی، ای. دیگه گفتم که بس کن، گفتم که بس کن، تو او مردنی یک دفعه زدی، بس. اون چیز خیلی بخوره یاره. تو از مرده. بایره میرزا، استور بیری. یار محمدی، امو خس دیست راستم شته. امو خس ما تو نگفتم که بس، بس. ما چقدر گفتم آجای خوب. ایمو گفت گاز بدی. دیش نکرد. کیک را میرین در روی دم می‌زنین. جای ازی که امیر بورین بخورین یک جای. ما زیاد امیر رقم رفقا دم نشن. دو دنه چیز رشن کنه. دو رفیق خوب را. یعنی را دیگه وقت آدم رفقای خاص نه دیگه. وای سروری، قاب و قاشق از اونجا بگرد از نمون.